مسلمانو تاريخ ٻڌائي ٿي، تاريخ ۾ هڪڙو تابعي گذريو آ وڏو مشهور زراره ابن ابي اوفيٰ مشهور تابعي آ جيڪو 40 سال تائين ناهي کليو اولياء ڪبار مان. ماڻهن ان کان پڇا ڪئي هڪڙي ڏينهن ته توهان جي کلڻ جي نه کلڻ جي وجه ڇا آهي؟ پاڻ فرمايو اهو ماڻهو ڇا کلي جنهن کي پنهنجي زندگي جي انجام جي خبر نه هجي. الله اڪبر الله تعالي جو خوف ڪيڏو آهي. جو وقت جو تابعي آ، نمازي، حاجي، غازي، ليڪن الله جو خوف ايڏو آ، هو به ڊڄي ٿو، کلي نه ٿو. اسان هڪڙي نماز پڙهون ٿا، پاڻ کي حاجي غازي سمجهون ٿا، پر مسلمانو! ان الله وارن جون تاريخون پڙهو اڪابر اسلاف جون، تاريخ ٻڌائي ٿي زراره ابن ابي اوفيٰ اهو تابعي آ جيڪو 40 سال تائين ناهي کليو. جڏهن ماڻهن پڇا ڪئي سائين توهان جي نه کلڻ جي وجه ڇا آهي؟ پاڻ فرمايو وو ڪيا شخص هنسي جسي يي خبر نهين ڪه مرني ڪي بعد اس ڪي ساٿ ڪيا هوگا. الله اڪبر. هڪڙي ڏينهن نماز پڙهائين پيا، امام هيا، صبح جي نماز پڙهائين پيا، جڏهن هن آيت تي پڳا. فَإِذَا نُقِرَ فِي النَّاقُورِ فَذَٰلِكَ يَوْمَئِذٍ يَوْمٌ عَسِيرٌ عَلَى الْكَافِرِينَ غَيْرُ يَسِيرٍ. مسلمانو جڏهن هن آيت تي پڳا، بيهوش ٿي ڪري زمين تي ڪري پيا، دم پرواز ٿي وئي مصلي رسول تي. ماڻهو انهن جي ميت کي گهر کڻي آيا، جڏهن غسل ڏيڻ لڳا، ايڏو کليو، اهو تابعي ايڏو کليو، خوب کليو، خوب کليو. جيسيتائين ماڻهو ان جي جنازي کي، ميت کي، غسل ڏين پيا، کلندو رهيو، کلندو رهيو، آخري دم تائين، جيسيتائين ان کي ڪفن ۾ بند ڪيائون، تيسيتائين کلندو رهيو. جنهن چيو هو وہ شخص ڪيا هنسي، جسي يي خبر نهين ڪه مرني ڪي بعد ميرا انجام ڪيا هوگا. ليڪن جڏهن ان تابعي کي مري وڃڻ کان پوء مسلمانو پنهنجو انجام نظر آيو، بهترين انجام، ايڏو کليو، ايڏو کليو جو دنيا کي ٻڌائي ويو ته کلبو ڪيئن آ. ليڪن اڄ افسوس اسان کي آخرت جي فڪر ناهي، پنهنجي انجام جي خبر ناهي. اسان بي خوف ٿي ڪري ويٺا آهيون، الله جو خوف آهي ئي ڪونه. الله تعالي اسان کي آخرت جي فڪر نصيب فرمائي، پنهنجو خوف نصيب فرمائي.